إنه هو الغفور الرحيم. قال رب بما أنعمت علي فلن أكون ظهيرا للمجرمين. فأصبح في المدينة خائفا يترقب فإذا الذي استنصره بالأمس يستصرخه. قال له موسى إنك لغوي مبين. فلما أن أراد أن يبطش بالذي هو عدو لهما قال يا موسى أتريد أن تقتلني كما قتلت نفسا بالأمس إن تريد إلا أن تكون جبارا في الأرض وما تريد أن تكون من المصلحين. قال رب إني ظلمت نفسي. موسیٰ علیہ السلام نے فرمایا اے میرے رب میں نے اپنے اوپر ظلم کیا ہے فاغفر لی پس مجھے بخش دے فغفر لہ پس اللہ نے معاف کر دیا انہو هو الغفور الرحیم یقیناً وہ بخشنے والا رحم کرنے والا ہے قال رب ان بما انعمت علی موسیٰ علیہ السلام نے فرمایا اے میرے رب بسبب آپ نے جو مجھ پر انعام کیا فلن اکون ظہیرا للمجرمین بس ہرگز میں مددگار نہیں ہوں گا مجرموں کا